سلام سلام كوراتن فتواتن تملكتنا نلمون كم تلمود حدشن أجرا من أواناون زخونا حبريت حزنا نباخم قبلنا لنا نايلهم زعبانا زخون حدخلت زخونو حبريتات كلو نايم أبنا لهم زعبانا دما بفلاي أب محورا ميديا زلو بتعمل نجاجر زخونا سلست نجاريك نجربكم مالتيو اتحاد انتايو بزعبا تمنيت ولداي أب محورا ميديا وتيا زحبتو حساب نيرو مالتيو نلما أنتي كو زدلخو نجار خالي كونن بزعبا زتفلاليو سدتنياتات زبل نجرون زتناغروتو نجرالو كمون تيك توكر راس الله زتبحالون كاب زتفلاليو ناي منغستي بعل سلطانات زخونو مفرحات كم زغطمو زلون كمون ابت زغبرو زلو ناي زتفلاليو حاجزات زتصقمو سدراسو واتون ام محجاز زغبرو زلو دغفاتون تطو نكبل زتفلاليو مفرحات كم زوصحو زلو انداته نجر زركب مالتيو كمون أب زخونة هاجر حد ناي حبشة إيرتراو زخونة قلعة مالتيو طفيو كاب تمرتيبت تباهيلو مالت قدمنا تمرتيبت متاوي طفيو جن عدياو كاب تمرتي أي مثلا أي تملسن ياك تبلتنا جرازلا مالتيو نزين خالين حبريتا حزنا أنا باخم قبلنا لنا نايلومي زعبانا دما بدن بيك كاترو ومنجر كم ترخبلو تصفى يجبر سبسكرايب لايك شير بمقبار دما بسنا يتصنحو دحر زحت صار مسجاجريت ملو تحسوا أنا باخم قبله سنة صانحيت سنة مكتال وقنبس طلع اختبل زي حفر كاس شمكال علوكا اسمر خوين كاس تعدم الله خايلو زع قرع انت اللي ناي بحقي كنت اول سعيد ولا شكوري امثل علو مالله مالتي انا دي اديس ابا خيده اديس ابا عدين دي انير اديس ابا انا زهانسكو ولدي انا زهانسكو انا تاكس كفيله زهانسكو عدل يخونني انا بيت كل هستوري زهانس يخونني انا زي كونت الناس بفي اي بي ابولي تقبل هاجر لمن يقبل تخيل تزغون نللتكم تقبلت اي قبلك ازولت للت نمن تاع ياخو بغير الليل قاس نشتي تخون زي سقورسه انو جنسايز فصمه بزخونه منغدي ناي هيمان رايس دغافي ناس كتحلاقي حغازيخا خوين خرأي يخل عسته غدي تاشبت كون زخونه ነገር خططومو ወይ ደግሞ ፖለቲካው ረብሓ ከተቀመልካ ይخل ቃሊ ግን አይخون مرغصينا اي مرغصيكم يلوكم ኤርትራ መሬታ ጥራሕንበር ከም ዝወለኩም ናይ መለስ ታይዞ መሬታ ጥራሕንበር ህዝባ ዘይግድሶም ማዓት እዮም ምንም ጥርጥር የብሉ አምሮ ኤርትራ ተባተላ ወንዝ ለም ታዩ ዓሰብ ባጽዕ ካሊ የለን ካሊ ቆሓይቶ ዶ ገለታቱ ዝባል ነገራት የለን ታሪኻዊ መጠራ ገዛም አይዛረውን አይሐስውን ናይ አክሱም ሲቪላይዜሽን ገለመለት ወነ ይብለምን ደጉ ዓሊ ገለመለና አሉላ ገለ ሓወልት ሻዕባ ዘፍረሰ ገለ ወነ ይብለምን አሉላ ትግራዋያ ወነ ይብለምን ካሊ ግን ታሪኽ ፍቅሪ ህዝቢ ህዝብ ዚኮ ናትና እኮ እዩ ኢሎም ሓልዮም አይኮን ተቀንስና እኮ ኢትዮጵያ እኮ ተቀንሳ ኢሎም ሓልዮት አይኮነን بحر زباله انا قدم مأتاوي يوتيوبرات تجارو خنو امحرا اذنا يقولوا زربان حد حدنا متفنان حديقنا بحد خوينا مكتولو قاطعه تفطيرو له ابقال سنيرنا ننا هاجرنا خندقف دما كم كله تقالاساي نباس نتصرارف نيرنا نخون ጉዳይ ሃገርና አንፈት ቀይሩ ናይ ሓባር ጽላ እንተ መጽና ድማ ጉዳያትና ወንዚፍና መርገጽታትና ጸጊና ራዳራትና ጠዊና ሓቢርና ንቃለስ ፖለቲካ በኾሚ ዝኸይድ نحنا قولي كونان نعنا مساخ التلفزيون هزبنا خنقرارب حلافنت علنا بدحريت مول تنتزيبلنا مالتي نخيدنا بمدب انسا نابتو قبلو دلي دلخو قد ممتاونا إلياس مسرت تبالا إثيوبياوي يا فيسبوك صحفا ممتاو تكملا إلياس كم زيبل أبزغلت سلست عامتات تفيهم زنبورو ناي سوشال ميديا أكترات ناي زقنيات زي ناي زوبا وطر تخطيلهم دورون أومن دانو قفو خطف كتف كملو جميرا مالو يبل زبوزحو ناي حاسوت حبريتها بمفناو أبي إثيوبيا زلو سبل سلطانن تكالات منقستن بمتكع نحوحاتها مدقاف السرح نيروم يبل
حجد ما شجر زلو منقستي شجروا بعلو يفتح بنا يوتا حيلتات ناتلا أخينا وقز مرحنا انتغينو ناي مقلا سرح نسرح لنا يغتل እሞ ክቡራት ተኸታተልቲ ኣብ ምእታይ ከምቲ ዝበልኩኩም ሓፍትና ትምኒት ወልዳይ ማለት እዩ ኣብዚ ሕዚ ሰዓት ዘሎ ናይ ትግራይ ኩነታት ማለት ናይቲ መንእሰይ ኩነታት እውን ዘድሃበ ብዙሕ ነገር እያ ተናጊራ ዘላ ማለት እዩ ብፍላይ ከምቲ ዝረኣኹሞ ኣብቲ ምእታይ ማለት እዩ ትምኒት ወልዳይ ሓፍትና ብጣዕሚ ካብቶም ውዕውዓት ዝበሃሉ ወይ ድማ ትግራይና ተሓለቕቲ ካብቶም ዝበሃሉ ሓንቲ ኣርቲስት ዝኾነት ማለት እዩ ትግራዊቲ ብፍላይ ድማ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ወይ ኣብ ትግራይን ኤርትራን ዘሎ ነገር እውን ናብ ሰላማዊ ናብ ድዝብ ንክመፅእ እውን ብዙሕ ነገራት ትገብር ዝነበረት ሓፍትና ብፍላይ ድማ ኣብቲ ትግርኛ ባህሊ እውን ብፍላይ ኣብ ወኒ ዝብል ዝጀመረቶ ምፍላጥ ምስቲ ህዝቢ ማለት እዩ ምስቲ ተመልካቲ እስካብ ተዘካሪ ከምኡ እውን ካልኦት ደርፍታት እውን እንዳ ሰራሕት መፅያ ብፍላይ ኣብዚ ሎምቆነ ድማ ብኻሊእ ሓበሬታ እየ መፅየ ዘለኹ ክደርፍ ወይ ድማ ካሊእ ናይ ተመልከት ውዳሰ ወይ ከውድስ ወይ ክውደስ ኣይኮንኩን ኣብ ስደት ዝሃልቕ ዘሎ ወይ ስደት ዝውዳእ ዘሎ መንእሰይ ኣብ ባሕሪ ዝተርፍ ዘሎ ብዙሕ መንእሰይ ኣለና እና ነዚ መንእሰይ እዚ መንግስቲ ስራሕ ዕድል ከመቻቸሉን ከምኡ እውን ስለ ሰላም እውን ክሰብኽ ይግባእ ክትብል እያ እውን ኣብ ማሕበራዊ ሚድያ ወፅያ ተናጊራ ዘላ ማለት እዩ ከምኡ እውን እንታይ ኢላ ዘላ ብፍላይ ድማ ትምኒት ወልዳይ ንብዓት እንዳንብዐት እያ استناقروا تونا له ناخم لبهم كسبركم سلزي دلغو قريصة أتريفو يلخت فيديو مالتي كرات خاتلتي أنا تمنيت والداي بتعمي حزينة كابلبا كمون تزلو خناتاتون نمردا سكاب تجرت له ناي قالات حصرتون زلوات مسل مالتي إذا حفتنا بفلاي دما أبتو سدتنيات التوريو فيديو نجر له أبناتون تيك توك أكاونت أتيهم تريو تخليهم أنت نسا أفت بحري طريقهم نزترفو ካብ ጃልባ እውን ቅንሱ ክብደት ናይታ ጃልባ እውን እቶም መሳገርቲ አልዒሎም ናፍቲ ባሕሪ ዝድብሩሉ አጋጣሚ እውን ኣብቲ ቪድዮ ኣሎ ማለት እዩ ብፍላይ ሱም ስራየት እውን ካሊእ እውን ይትረፍ ናይ እውን ልበይ ዝሰበረኒ እዩ ማለት ኣነ ከም ኤርትራዊ መጠን እውን ልበይ ሲርኒ እዩ ምክንያቱ ኩሎም ተጋሩ ኤርትራውያን ኣሕዋቲና ንሕና ሰብ እውን ኣብ ልዕሊ ሰብ ማለት ክበፅሖ ተሎ እቲ ሕማቕ ነገር ክብደል ተሎ እውን ስለ ዝስማዓና እውን ነዚ ኩነታት ብፍላይ ልበይ ክሰውሮ ክኢሉ ዘሎ እምበር እቲ ዘሎ ኩነታት ዕርዩ ሕማቕ እዩ ስለዚ ትምኒት ሓፍትና ድማ ነዚ ወፅያ ናብ ሚድያ ናብ ማሕበራዊ ሚድያ ማለት እዩ ወፅያ ደርጉ ይሓቶ ኣላ ህዝቢ ይበዝሕ كبزح يزقبو أمبر كعلق أي جبون زبص حلو ساعات أمبر زود له ساعات كخون عين ورن مخناتو مست زحلفة طورنتون مست زنبرة خوينات حد ون مست منوارو زحلق هزبي يأكل نيرو زحلق من سي أخول نيرو السوبو يحلف كبهال نيرو حزقن داقماي ناب خالق هلكيت نعتيول زلنا بزي مسمع مع منقستي مالتون لقحن خالق سرح عدلن كم تاجي بزي مخالو أوني كتب لي زحفتنا تمنيت والله تناجر زلا كمون انت إلى خالي دما في لوم قلنا دما بزعبا أنا بعلا كونسرت نيرواز هنا كونسرت نسوقمات تباهي كونسرت تزجاج نيرو مالت أب كلباتي بتسرح بزحة أب كلب الناس رحت بتعميز تقل على عسونة ون زرعنا لا نجر نيرو مالتي في دما كاب شلفة نلعلي درجة أب بالتهكوا بتولة خليها أكردنا أون لباسون بتعمي تقلي عوز نبرلو ينيرو إن بتعمي سب أقطع عنيرة كابو بمقصد أون استفعلوا سرحتي إن دا سرحت نفلتا في الليل ما أبزنا لهم أنا نايس سرحت تاجن عجب كتب بحالي جبعة تبعيلون وز حسب ناتج تانيرو مالتي كرات خاتلتي أنت يو تطع أون تاريخيو تحتلو روجيز عينتو في الليل نالومي إز فرنجيز عادون زمتو ناي خدان قدي مالتي ناي لباسات قدي توتن درجة فرقي شافوا راح متوي زي الرأيمر خالي إزرائيل عجات أمينا رينا زلنا مالتي زون بتعمي زخف بحلون زشرشر بحل إرتراوان فلاي بحل تجارون إرتراوان زشرشر ويحبشانا مالتي كورات قاتلتي بزي عجب تباهلا بتخالي دما دس زبل نجر نسا ناب قوم نجر متيا توم سدتنيات سدد زلو كي سددون زجبرلو خونات زفتر وي بحلوا وي دما بسرح عدل كتب لي إذا مسكنتي وي دما إذا صبق حالات هزبا زخونت تمنيت والله تزاري بازلا خالي حبريتنا دما بزعبا الرأس قالوا زتبهله ايو كون مالتي زي انت يسرح انت لخمني تيك توك يو زسرح رأس الله مالتي
ብፍላይ ድማ ኣብ ስድራስ እውን ዝተፀገሙ ዝተፈላለዩ ወገናት እውን እንዳኸደ እስካብ ሳምረን ከምኡውን ዓዲ ዕሽር 7 ሕጉም እውን ዝተባሃሉ ቦታታት ብጦርነት ወይ ብቲ ዝነበረ ኩናት ሕድሕድ እውን ዝተጎድኡ ስድራስ እውን እንዳሓገዘ ዝመፀ ሓውና እዩ ብፍላይ ሕዚ ድማ ገጢምዎ ዘሎ ብጣዕሚ ዓንቃፍ ዝኾነ ነገር እዩ ኣብ ማሕበራዊ ሚድያ እውን ምፍራሕ ከም ዝገጥሞ ዘሎ እናተናገረ መፅዩ ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ሕዚ ደምቅና ኣብ ዝወፅእ ሓበሬታ ድማ ሓደ ሓበሬታ ማለት እዩ ቪድዮ እውን ናቱ ተለቂቁ እንዳፈራርሕዎ ከም ዘለዎ እውን ዝተናገረሉ ኩነታት ኣሎ ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ እና እንታይ ስለ ዝገበረ እዩ ንዝብል ነገር ወይ መን እዩ ዘፈራርሐሉ ንዝብል ነገር ሕድሕድ ነገራት እውን ክገልፀልኩም እየ ምሳይ ኩኑ እንታይ እዩ እቲ ዘሎ ኩነታት ብፍላይ ክሕገዙ ተለው ዓይኖም ዝነብዑ ኣለዉ ማለት እዩ ሰበስልጣናት ብፍላይ ድማ ካብ ሰበስልጣናት እውን ዝተፈላለዩ ምፍራሓት ይመፅኡ ከም ዘሎ እዩ ዝናገር ዘሎ እዚ ሓውና ራእሲ ኣሉላ ማለት እዩ ብፍላይ ድማ ናብ ገጠራት ዘለው ስድራስው ዝኾኑ ጉዳት ኩናት ትግራይ እውን ንዝኾኑ ዝተፈላለዩ ወገናት እስካብ መዋጮ ማለት ትልቶን ተዋፂዎም ሕክምና ክግበረሎምን ከምኡውን ናይ ሕክምና ቁሳቁስ እውን ካብ ዝተፈላለዩ ካብ ዲያስፖራ ይኹን ካብ ውሽጢ ዓዲ እውን ክእከበሎም ብዙሕ ነገራት እንዳገበረ ዝመፀ እዩ ማለት እዩ እዚ ሓውና ራእሲ ኣሉላ ብፍላይ ድማ እሱ ዝፍለጠሉ በቲ የዋህነቱ በቲ ዘለዎ ንሰብ ሓሌቱ እውን እዩ ብፍላይ ኣብዚ ሕዚ ሰዓት ዋና ፀሪ ኮይኖም ዘለው እዞም ሰበስልጣናት ማለት እዩ ካብ መኒኡ ዝብል ነገር ሰበስልጣን ያው ካብ ትግራይ ሰበስልጣናት እዩ እንዳተባሃለ ዘሎ ምክንያቱ እንታይ እዩ ቅድሚ ሕዚ ነጋዶ ነይሮም እዞም ካብ ደገ ይእክብዎ መተቅርሺ ምስተዋፀ እቲ 80% ዝኸውን ንባዕሎም ኣትሪፎም እቲ 20 ዝኸውን ድማ ተገልጋሊ ወይ ድማ ነቲ ተሓጋዚ ተባሂሉ ናብ ሚድያ ዝቀርብ ሰብ ውስኒ ይቅርብዎሞ ድሓር እቲ ቅርሺ ሙሉእ የጥፍዎ ከም ዝነበሩ እሱ ድማ ብሓቂ 100% ናብ ዝተፈላለዩ ፅጉማት ስለ ዘብፅሖ ዘሎ ናቶም እንጀራ እውን ስለ ዝተዓፀ ወይም ነዚ ሰብ እዚ ብሂወቱ እስካብ ምፍራሕ ገጢሞ ኣሎ ፈተና ቅትለት እውን ከም ዝገጠሙ እንዳተነገረሉ ዝርከብ ማለት እዩ እና ክቡራት ተኸታተልቲ እንታይ እዩ ፅቡቅ ስራሕ ስለ ዝሰርሐ እዩ እዚ ሓውና እዚ ዝተፈላለዩ ኩነታት ገጢምዎ ዘሎ ዝተፈላለዩ ፈተናታት ግን ዘይሓልፍ የለን ክብል እዩ በቱ ልስልስ አንደበቱ በቲ ምዕሩግ ዝኾነ ግርምኡ እውን ናብ ሚድያ ቀሪቡ ዝተናገሮ ነገር ዘሎ ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ንማዓንቲ ዝነበረና ሓበሬታ ነዚ ይመስል ነይሩ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባርኩም ከይትርስዑ ብኻሊእ ሓድሽን እዋናውን ዝኾነ ሓበሬታ እስካብ ንራኸብ ሰናይ ንኹላትና ሰናይ ናይ ስራሕ ዘመን ሰናይ ናይ ስራሕ ቅንያት ክኾነልኩም ይምነ ድሓንኩም